پاڻ اڄ رڳو سڄي سنڌ نه صرف هنن 400 ڪلوميٽرن تي ئي ڳالهايون ٿا ته ڪيتري قيمت اسان هتان کڻي سگهون ٿا ۽ الائي ڪيترا نوان پاڪستان صرف ٿر ئي ٺاهي سگهي ٿو. اچو ته توهان کي ٿوري آگاهي ڏجي. هن سڄي پٽي ۾ ڌات ملي ڪوئلو، بليڪ ڊائمنڊ، سٺي ڪوالٽي واري marble, granite, china clay, geothermal جنهن مان هزارين ميگا واٽ بجلي پيدا ڪري سگهجي ٿي ۽ ان سان گڏ هي توهان آس پاس ۾ جيڪي ننڍا ننڍا وڻ ڏسو ٿا ۽ هنن ۾ ڪجهه اهڙا به ناياب ٻوٽا آهن جيڪي سون جي اگهه ۾ کپندا ۽ هنن ۾ ننڍي قد جا اهڙا وڻ آهن جن جو ڪاٺ دنيا جي بهترين فرنيچر ۾ ڪم ايندو آهي ۽ اهو ڪافي مهانگو هوندو آهي. هنن پاسن جي واري ۾ ايتري مقدار ۾ لوهه جا ذرا قدرتي آهن جو توهان چقمق کڻي هتي رڳو چند قدم رسي ۾ ٻڌي هلو ته لوهه جا ذرا الائي ڪيترا چنبڙندا. ان کان پوء هتي هي اڪ جا ٻوٽا جنهن مان اڪ جون انبڙيون ٺهنديون آهن ۽ اهي انبڙيون پچي راس ٿينديون آهن ته ڦاٽي پونديون آهن ۽ جڏهن اهي ڦاٽنديون آهن ته انهن مان ريشم نڪرندو آ جيڪو هتي ضايع پيو ٿئي ۽ ان ريشم جي ڪيتري قيمت آ ڪيترو مهانگو آ اهو اوهان اندازو لڳائي سگهو ٿا. سون، ڊائمنڊ، پلاٽينيم، ڪوئلو، ماربل گرينائيٽ کي ڇڏي ڪري رڳو هي ٽي شيون اسان کڻون 400 ڪلوميٽرن تائين وڻن جو قيمتي ڪاٺ جنهن جا لکن جي تعداد ۾ وڻ آهن ۽ ان سموري زمين مان لوهه جا ذرا جنهن جون الائي ڪيترون ٽرڪون روز نڪري سگهن ٿيون ۽ اڪ مان نڪتل ريشم جنهن مان به الائي ڪيتريون ٽرڪون نڪري سگهن ٿيون. مان اهي شيون پيو ٻڌايان جيڪي هن وقت ويسٽ ضايع پيون ٿين ۽ هن سموري ايريا کي پاڻي ڏئي هتي ساوڪ پوکجي ۽ لکن ڪروڙن ۾ جانور پالجن جن کي چارو ڏيڻ جي ضرورت ئي نه پوندي اهي ساوڪ مان ئي کائيندا يعني ڪي هن زمين مان جيڪو گاهه ڦٽندو جيڪا ساوڪ ٿيندي اهي اتان ئي کائيندا ڪو به خرچ نه ڪرڻو پوندو ته انهن جانورن کي ملائي ڪري اسان هنن ٽن چئن شين جو جيڪو روينيو جنريٽ ڪنداسي ته الائي ڪيترا I M F جهڙا قرض به لاهي سگهون ٿا. اسان جو ملڪ ايترو ته زرخيز ۽ قيمتي آهي جو هي ڪڏهن به ڊيفالٽ نٿو ٿي سگهي. ها غلط پلاننگ جي ڪري اسان ٿورو پريشان ٿي سگهون ٿا پر جيڪڏهن ملڪ جي قيمت ڏسجي ته هي دنيا ۾ چڱن کان چڱو ۽ بهترين ۽ امير ترين ملڪ آهي. بلوچستان جي حوالي سان جيڪڏهن صرف ڳالهائينداسين ته بلوچستان ۾ سون، پلاٽينيم، وائيٽ گولڊ، ٽرامو، ڪارو پٿر، گرينائيٽ، هزارين قسم جا پٿر آهن، نيلم، زرڪون، ڊائمنڊ وغيره جيڪي صرف جواهرات ۾ ايندا آهن. اهي شيون هر ڪنهن کي خدا نصيب نه ڪندو آهي. اسان جو ايترو امير ترين ملڪ آهي، جيڪڏهن صحيح پلاننگ سان هن ملڪ کي هلائجي ته هي ملڪ دنيا ۾ سڀنين کان امير ترين ثابت ٿي سگهي ٿو.